السلام علیکم ورحمۃ اللہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی: من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه۔ فرمائنی علیہ الصلاة والسلام، گوشتہ، آ مردم کہ دروگا یلو نہ کن و دروگ سرا عمل یلو نہ کن، گڑا اللہ آئی شدیگی و آئی تنیکی حاجت نے۔ چہ روچگی اللہ فرض کتا، ہنچو ما پیسرا ذکر کتگا، یک مزنیں حکمتی واسطہ، تاکہ شما پہریزگار ببے، تاکہ تقوادار ببے۔ آ مردم کہ وتی زبان نہ سنبھالی، آ وتی دروگاں یلو نہ کن، دروگ سرا عمل یلو نہ کنتے، اللہ تئی شدیگی و تنیگی حاجت نے۔ گڑا روچگی مارا ہمے سکارینی کہ ما وتی زبان بسنبھالیں، چہ ضائع، چہ بدیں ہبرا، چہ دروگا، چہ منافقیا، چہ غیبتا، اے چیزاں بایدیں انسان وتارا بسنبھالی۔ دگہ یک حدیثے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی: الصيام جنة فلا يرفث ولا يجهل، فإن امرؤ سابه أو شاتمه فليقل إني امرؤ صائم۔ فرمائنی علیہ الصلاة والسلام، گوشتے، روچگی یک سترے، بزاں سترے ترا اندیم کنتے چہ گناہا، گناہا نیلی، و ترا اندیم کنتے چہ اللہ عذاباں، دوزہ عذاباں۔ فرمائنی: فلا يرفث، آ بدیں ہبر مکنتیں، بدیں الفاظ مگوشی، زا، بد، غیبت، مردمانی باپشتا ہبر، مردمان بہتام جنگ، ولا يجهل، جاہلانی عمل مکنتیں، بزاں مردمان گوں مڑگ، مشکلاتان پیدا کنگ، آواز برز کنگ، جاک کنگ، اے چیز بایدیں روچگیں مردم اے چیزاں مکن۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی۔ پدا فرمائنی علیہ الصلاة والسلام: فإن امرؤ سابه أو شاتمه فليقل إني امرؤ أو إني صائم۔ گوشتے، اگاں کسی ترا بد گو، اگاں کسی ترا زا دا، تو روچگے، آئی زائے جواب زا مدے، آئی بدی جواب بدی مدے، ان تو بگشے إني صائم، إني صائم، دو رندا تو بگو من روچگاں، من تئی ڈولیں بزاں بدیں ہبر گوشت نہ کناں، من ترا زا دات نہ کناں، من روچگاں، من وتی زبان ء سنبھالاں۔ گڑا روچگی یک عبادتے عظیمیں و روچگی مارا ہمے سکارینی کہ من وتی زبان ء بسنبھالیں، چہ دروگا، چہ غیبتا، چہ زایا، چہ بہتاما، چہ منافقی ء ہبر برگ آرگا۔ روچگی انسان ء چہ اے چیزا پہریزی و سکارینیت آئیا کہ وتی زبان ء بسنبھالی۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی: ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد۔ ہرچ لفظے، ہرچ ہبرے تئی زبان ء در کئے، آ لکھگ بیتیں تئی سرا۔ پرشتہ آئی ء لکھنت و ملائکت آئی ء لکھنتیں۔ اگاں شریں ہبراں، نیکیں ہبراں، تئی ثوابانی شاہیماں میزان ء بیاں قیامت روچا۔ اگاں بدیں ہبراں، تو مردمانی غیبت کتا، مردم ء بہتام جتا، مردم زا داتگاں، گڑا تئی گناہانی شاہیم ء بیانتیں۔ مردم وتارا بسنبھالیتیں، خاصتاً روچگی حالتا، و مدام وتی زبان ء بسنبھال۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، گوشتے، گیشتر مردم جہنم ء داخل باں وتی زبان وجہا۔ پلانی ء غیبت کنے، پلانی ء بہتام جنے، پلانی ء پشت ء دروگ بندے، پلان منافقی کنے، ہبر برے کارے، مردماں جنگ دئے، گڑا آئی جاگہ دوزہیں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا۔